عبادت کرو، صلوات پڑھو باآواز بلند۔ دعا ہے کریم اللہ تساں تمام عزاداراں دا ٹورا اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرمائے۔ بانیان دا صف ماتم وچ ہے لنگر نیاز، کریم اللہ اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرمائے۔ 12واں بادشاہ آوے، سادات دے ویڑھے وس پوون۔ سید شالا وس پوون۔ بی بی پاک دا ویڑھا وس پووے۔ 12واں آوے، مالک پاک دا مقصد پورا ہووے۔ وچھوڑے دی ملکہ بھرا دا پلوں ٻدھے۔ ہے اجازت بابا، حاضری ݙیواں چا۔ صلوات پڑھو باآواز بلند۔ نعرۂ تکبیر۔ ہک ٻئے نال ڳالھیں کریندو، اللہ تساں کوں بھل ڳئے۔ اوہو اللہ جیڑھا تساں کوں سئیں گھن آئے جنگل اچ۔ سارے جواب ݙیو۔ آپاں تے چلیندو، اللہ کوں یاد نہیں وے کریندے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی مشکل۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ 12ویں سرکار پاک۔ زندہ باد۔ کوئی لالچ کائنی۔ قلندری صاحب، بسم اللہ۔ نعرے کیتے سفر کرینداں، شہر سارے عبور کیتی کراں غیر ملک تک، باقی دیہات ہی اتھاں پچاوݨ آیاں۔ سارے آکھو 12ویں امام کوں زندہ باد۔ آوے ہݨ رت رو رو تھک پئے۔ تساں آکھسو تے مولا اوسی۔ یاد نہیں وے کریندے اوسی کیا۔ 12ویں سرکار پاک۔ زندہ باد۔ سارے آکھو زندہ باد۔ پراݨے لوک ٻیٹھو۔ 12ویں سرکار پاک۔ زندہ باد۔ نعرۂ ولایت۔ علی، علی، علی۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ انہاں کوں حسین نہیں آندا، میں ککھ ٻولاں۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ سلام یا حسین۔ سلام یا حسین۔ اہل بیت دے ہر کمینے دشمن تے لعنت۔ جیڑھا سڑدے اوندے اتے لعنت۔ جیڑھا نہ کرے توجہ کرائے ڈبل اوندے اتے لعنت۔ نعرۂ حیدری، حیدری۔ نعرۂ صلوات۔ صلی علی محمد و آل محمد۔ محمد و آل محمد۔ مجلس دی ابتدا ہے۔ اے ساݙا دور دا مہمان ہے، ایہو ٻولیندا ٻیٹھے، تساں ہی ٻولو۔ او میݙا مولا، مومن شالا وسدے راہون، 12ویں دی شئی ہوئی۔ دیر نہ کر میݙا سئیݨ، آ ونڄ، دنیا رنگ بدلا ڳئی ہے۔ ہتھ بلند، نعرہ حیدر۔ ڳئی ہے۔ او وطن آلا زیور لہہ ڳیا ہے، نشان رہ ڳیا ہے۔ زیور لہہ ڳئے۔ فخر عباس میں نوکر۔ او میݙے وطن آلا زیور لہہ ڳیا ہے، نشان رہ ڳیا ہے۔ زیور لہہ ڳئے۔ چاچا میں نوکر، میں نوکر۔ زیور لہہ ڳیا ہے، نشان رہ ڳیا ہے۔ میݙا بھرا ہے فخر عباس، آہدے ݙسا چا کوئی ایہو جئے ہن جنہاں دے مرݨ توں بعد زیور ہی نہیں لتھے۔ او میݙے وطن آلا بھرا مرا کے ول آئی۔ جئیں نہیں ولݨا او ول آئی۔ مدینے دے ٻاہروں آ کھڑی ہے۔ پچھدی کھڑی ہے، سجاد پھپھی مر ونڄی، میکوں ݙسا کیندا شہر ہے؟ نہیں روݨ آندا۔ نانے دے شہر آ ڳئے۔ جݙاں نانے دے شہر دا نام ہے، رو کے آہدے نانے دا شہر میکوں قبول نہ کرے، میں بھراواں موجوں اڄڑ کے ول آئی ہاں۔ تیݙے رووݨ دے ݙا دا ہک لفظ، ہک ویݨ۔ بھراواں نال ڳئی ہئی، بھرا مرا کے ول آئی۔ گھوٹ گھن ڳئی ہئی، گھوٹ مرا کے ول آئی ہے۔ 53 گھن ڳئی ہئی، ترے محمل۔ سیداں دا نقصان سݨ۔ بابا میں نوکر۔ 53 دی برات وچوں ترے محمل صرف بچا کے آیا ول سجاد مدینے وچ، علی اکبر کوں پرا بݨیے کر۔ بسم اللہ، میں نوکر۔ جی میں نوکر۔ آیا ول سجاد مدینے وچ علی اکبر کوں۔ میں صدقے پرنا۔ مصلے توں رووݨے میرے پاسے۔ پچھا شام دا حال رسول جݙاں، ڳل پتر بیمار کوں لا کے۔ سید آہدے کیا حال ݙیواں، خود ݙیکھ گھنو میݙی کنڈ توں چولا۔ چا، چا کے او۔ نانے دی قبر تے آ کھڑا ہے۔ رات وات پئی اس، رو کے آہدے نانا، کوئی ٻئی شام ہئی تاں سجاد حاضر ہئی۔ سجاد حاضر ہئی۔ میں نوکر۔ نبی دی آواز آندی ہے، شام دا حال ݙے۔ نانا کیا ݙساواں، ہوں ویلے دا مر ڳیا ہاں، جݙاں میݙی پھپھی شرابی نال ٻولیے۔ بسم اللہ۔ نبی دی آواز آندی ہے، ݙیہدا پیاں سارے آئے ہو۔ حسین دے سینے نوں تعویذ کیتے۔ اچا رنا ہے، رات ودھ پئی ہے۔ تے رو کے آہدے، نانا کیا ݙساواں، تیݙا دین بچینے۔ او میݙی بھیݨ معصومہ ٹک شام شہر وچ پئی ہے۔ اکبر دی شادی دے زیور گھن نال کبارے۔ میں نوکر، جی جی۔ اکبر دی شادی دے زیور گھن نال وچ ڳئی ہے۔ سید آہدا ݙو در لٹوا کے، ویر مرا کے، ول قید نبھیندی رہی ہے۔ سجاد بھرا کݙاں وطن ویسوں، ایہو پچھ پچھ کے مر۔ میں نوکر، میں نوکر۔ تیݙا دین بچینے، او میݙی بھیݨ معصومہ ٹک شام شہر وچ پئی ہے۔ او اکبر دی شادی دے زیور گھن نال کبارے۔ میں نوکر ڳئے ہیں۔ ݙو در لٹوا کے، ویر مرا کے، ول قید نبھیندی رہی ہے۔ سجاد بھرا کݙاں وطن ویسوں، ایہو پچھ پچھ کے مر۔ مر ڳئی ہے، آہدی ہے کݙاں وطن ونڄݨا۔ سید آہدے نہ روا، ہر کہیں ول ونڄݨا، تیں شام رہوݨا۔ اللہ، اللہ، اللہ۔